دخسشين يوم سلمتين يا إلهي يريك حكومت من نبيوسن قار تنو يدنا مجرم سايري رول بيوسن بخشيس بيولرين يا إلهي محشر جغلا بيسنا أعمالي حساب تزنري بيسبي عملكن يكرام الكاتبين سربا مديوني دنوغ رنت نرسس متصانديك ياري نظر فغنا يا نلا چوب يا أرحم الراحمين روز عرفين يا مناسبة جنان يا رايم بيوم حسين في قلبي دعاء قمري الزمزم باس إن شاء الله أدري إمام زمان نظر جناني ريك فقتم روز شهادة السفير كربلاء سفير حسين جناب مسلم في قلبي شبان شهادتي جبين حسین کو بنیس مولا حسین برنوگ انتفنانی قصر چگر انشاءاللہ سین کن کربلا غالبوس حسین سین لخسکری رنٹارکا لپس کلین زچس سوین زہرا سستوین الفسني ارجعوا حسين اي حسين سوين ها نالهم حسين بس حسين سوين سكسبي بني كاف نملا سمبوس تسكرنا عرش اولال بيرفي زهراي بجور سليم حسين يا صفتك سنيكا كوري نبيسي أثوان زرن سنوبين جبريل استد كبنجي تحرفين نو حسيني بس بنده جمله چیک مسائل انشاءالله نلی رسکی کنچی گروه کمینا انشاءالله نلی راه نجات مینا وسیله نجات مینا بالخصوص رو رسی اولاد کنی مینا انشاءالله دی اولاد کن که اتانا مولا خرقنا سپراز اسم بابا آیا غستانی کو فوقست آده اولاد کنی مینا دی اولاد کنی مینا علم و عمل تلاش ہوتا و دی اولاد کنی مینا انشاءالله التماس دعا زرد کنگن دی بیمار کن کی اسپتال کن علاج فرض تقرین غریب غربت پردیسی جگہوں کی رکھتا انشاءاللہ جون گاہ میں فرض انشاءاللہ ننیرا بیمار جسمی نہ روحی بیماری نے جسمی بیمار خدا سو پردیس نو غریب مسو شکر دابو سفری سنکن کن رکھتا پچچین گا انسان چک غربت مشست پیول چک احلبنا لم چی متو بلز نحران پریشان کتت چنا
اسنان لرم رو بردش کنید دیومد سقبت اسنان لرم یندو پانی دیومد سقبت اسنان لرم رنی فریادی قلب کن دوسی دیومد اخدر کوفین و مسلم مسجدين ابيض بس السلام تزترني في غلطان اميك مطو يومي ترب لطان اميك توم بيت ويس مسلاي كان راسل قبلتانا سومت اي كوفي يلانوغا اي غربتينو يا مسلم چك چك زا इंशाअल्लाह मेरे औलाद को पर्दे से युद्ध तालीम ज़रूर सुनखान सफर है सुनखान बन सालिम al-ghaib al-lafz इंशाअल्लाह बहक़ मुस्लिम इब्न आखिर अल्लाह अकबर चीज़ों से दुख मुस्लिमा अक़दरी ज़प्पा मेहमान नवाज़ी बेन दुख सना आई कॉफी गलियां लबे मिपुज़ भी कफ़ों पलस गुंचुगत्सो Mikpu barbani kafok bana barban çugatso Akhe Muslim eskin अच्छी सोच दुखो गुर्बत जगह हम दि गुर्बत जगह हैरान छाना मुस्लिम गलियां और सिख बचे घूरते न संभ्या दुख से आखिर संबर आरसी में नतांगल है मुस्लिम इस खुरी न जाती संभा मतास खुरी मौला पे संभता न दुआई अफसोस मौला लशोशता सदियों से असनस नरमाज मौला पैगाम ची बस परेशान यो तायुम इतना नबी से तुम गरीब नीक सिपारते न दुख से ले बंदे खुदा दिख चे दुख से इनको भी हालत मजिन में था फिर खिरी जगह सो खिरी न सो अगर मुस्लिम गार चौक चेज गुई फैसे योत न चौक तो अदुबारा युमे लशखस करामन मिगोत आखिर जनाब मुस्लिम इसकी इस पर एक तो जरद अगर किरा लदोत परेशानी में न किरा प्रूबल बिस्मता अल्लाहु अकबर आजरकुम अल्लाह इंशाअल्लाह गनीरे असलाफ को नमीना असीर खाक सुन खान को नमीना फैज़ आप चचा दिए दारे नो शगनास दीना माल जान सुखान ने फिर इंशाअल्लाह अल्लाहु अकबर मुस्लिम इसी जवाब चितानो ले अमत अल्लाह स्कुम सदना ची कदर चिक तब तू गया तो अच्छे शिक्यों जनाब मुस्लिम शिक्यों से ना आई दुआ तंग दुआ ले अमत अल्लाह खुदा ज़िक्रा मोहम्मद आले मोहम्मद शबात नसीब सोच अब मोहम्मद आले मोहम्मद में तो सरबला तो अफ़िक्र मंसूम ले बंदे खुदा के रसूई मुस्लिम अल्लाहु अकबर अजरकुमुल्लाह इल्तिमासना या साहिब ज़मान शदरी रफ़ात सारा उतना नचका नजर चुबजा मौला नचमना बदबख्तियां बख्शियत मौला यार आपको
بچه حسین دسترخانی که شما تنگن براندو من دکانی جوان کندری شیطان استوله چلیت مولا یا راست رو مشخصه مولا اسکت چمینا مولا اسکت چمینا مولا اخ تو از خدمت بد اخ ما معافی بس یرانش کت زره چوتان از زچاست تو چتان اما وقت دی دنیای گردش استاد متام آخر الامر تقوس وسن دار الاماره که کرد اب دار الاماره که التماس دعا این دار الاماره که جناب مسلم فقوس وصیت چک بد وصیت چک بس ندون نه وصیت چک دوین له شقیقون اگر ما شهید بنا اما از حسین لیوز تازد ادعالات بد تخش من دگی مولا لما کوفی طرف لما یوزرنگی پیغام بلچو اخشنا به مسلم یقبو لفتش نس کم سنچی شهید سون اب انشاءاللہ ربط دنگت کربلانا اب دیکھا حسین یقبو کربلای لمنو یا وقت حسین یقبو زرد مسلم بموچ کیوں زرد یون زرد کیوں ای جناب مسلم بمو کیوں تھامے نکرے کوئی کلق پترتے چگلے کن شفقت محبت بیت پیغمبری نانین اسرل بے بمو چچید زرد بات سنتے شفقت چنا محبت چی مانا مامی بیدو بابی خبر چی چاہت سر ستا بات سنتے نا یتیم کا تصوص بیت منظر پا کربلا یا رسپنگیز تومس چیک پا حسین کرز با چچو فامیلس چیک پا آخ دے وقت دے نزول جنا گم بکنا گم با ملی منا حسین اسے کا نظر بانا حسین لسن پا با چچو اللہ اکبر یا صاحب الزمان یا صاحب الزمان گرفتار مانا مامایان ایک پریشان مانا مامایان حاجت مانا مامایان مولا یری نظر چی فوق پر گو شاید مولا آخی یا صاحب الزمان التماس دعا یا وقت لسن پا بمچ جز بابا سے بکیوید بابا زل جنائی کن سے کن باب سلنگی میگود ویدا بسن یا چی سفارشیود عرض بید بابا لمن یومی منظر پنا درنگی ذہن یود اغ جناب مسلم بمچ چو فامن کرے یتیمی محبت یرز بس بن بابا درن آباد سنسے سولو سے میاز اکبر سانا سولو سے میاز بابا قاسم سولو سے میاز بابا سولو سے یوم تو ممت بابا یرا چند بابا بابا یرا سونسنا نا یتیم چچیت بابا نیگوی کا یتیمی لپا کرے یراس کد بابا شخص لے سمینگی کمو زہرا زیزیگی موین یدرون کب خلیس کت بال از گور جکس نگریان سانس یاد یا صاحب الزمان از غری داغن ید فقس درون مرباب کس یریمی تخزیزی سنین پولا درمان سانس یاد یا ربی ندنوبی لا تضرب خدایا این گناه پزیرا نقصان چنه چاہتا چمت
وإن مغفرتك لي لا تنقص. خدایا یہ رزنا مغفرت بنا، یری بخشش نہ عطا ینو چند کمی کی اونچا میں بس فعاتنی ما ينقص. خدایا یہ رزنا بخشش بسا، یری بخشش ینو کمی اونچا میں واغفر لی ما لا يزرب. خدا نا بخشش بنا یرا رچا نقصان چی اونچا میں یا اللہ. اللهم لا تحرمني خير ما عندك لشر ما عندي، فإن أنت لم ترحمني بتعبي ونصبي فلا تحرمني أجر المصاب على مصيبتي. ونحسم عليك باسمك العظيم الأعظم الأعز الأجل الأكرم يا الله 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 يا الله. خدای عالم اسلام سر بلند گوچو یا الله، دشمنان اسلام سر نگون گوچو یا الله. خدای غیتو سی مولا امام زمان فیق و شخص مبس ظهور گوچو یا الله. خدای غیانگام امام زمان خاض اعوان و انصار قابل گوچو یا الله. خدای امام زمان ظهور کو گوشی چایون امام منتظران قرار تو یا الله. خدایا غی دگن سے اعمال پیری دارگال قبول سو سے امام زمان غی کرازی سو سے. خدایا دی مجلس کن غی آخری مجلس قرار متو یا اللہ.